بيش فاتا كي رو رمك ودا وطا واتب داني كي سوبة حبتار مارا يا حقي حسمي ملقا وهي قسم حقا نكا انسان بلے حق نہیں چیزیں کہ رسی مبتا بائدر حقا پادگی جا حق دار مائے بلوچانی جذبہ ایران ہیں پر چیا کبتا ہار و بیگم ہار آنکھے گمبلار ان دست کوتا ہیں آنکھے سر دست ہاں اینی گدار مائے جوان جا تو جاہلی تھمبل دیوس و حیران بسر بازار علم و فرهنگ و دانشا محروم تهمت و فسق و حیله و آزار دکتر و دارو گواچی حشکی دروگند پیچری حشکی نامزد اسپتال هم بستگند کجا دکتر و دارو گواچی دروگند هر گلا نالم بازگی بیمار آه آه وندیه که نام جتھے بلوچانی وجہ وندیه که نام جتھے بلوچانی راہ نیما که یا برا بیگار کس نظر خیا برتا بگے پانزدہ ملیاراں بگے پنجا ملیاراں بگے پنچسد ملیاراں کس نظر خیا وارتا وندیه که نام جتھے بلوچانی راہ نیما که یا برا بیگار گشنہ مردم چے شدہ کورن پر گلی کندی میت کے سردار آنکھیں ہم شام لاپی حالی کے پر رچ پولا کی سکے زردار لاغرے ہمارے کھوڑ ریشیں گوتی جوریا وجدل تجار دیکھا کہ جانشو دے وطی حیدہ آئی محصولہ کٹ کا تھکار آہے یہ تشویش دوا چھیئے کہ کندگے میروگ یہ وگے پہتا